سرحدی شہر نوکنڈی میں ایرانی گیس مہنگا ہونے کی وجہ سے عوام کے دسترس سے باہر، 1 کلو 500 روپے تک پہنچ گئی۔ نوکنڈی، جہاں پاکستانی گیس نہ ہونے کی وجہ سے گھریلو صارفین کا انحصار ایرانی ایل پی جی پر ہے، وہیں ہمسایہ ملک ایران میں جنگی صورتحال کے پیش نظر گیس کی ترسیل میں نمایاں کمی ہوئی ہے۔ حالیہ جنگ کہ امریکہ و ایران درمیان بوتگ، چونکہ ایشی اثرات تمام ملک پاکستان سرا بوتگ، مگر اما خاص کر نوکنڈی والا کہ بارڈر سرا اوں، اما شیشی ہموچاں زیادہ متاثر ہے۔ اگر چوش انت کہ وزیر اعلیٰ صاحب صرف پٹرول کہ شہ ایران کئیت، آئی نرخ مقرر کو، جو کہ 280، 260، 265 تمام بلوچستان تا بابا گیتا ہے۔ مگر ایل پی جی گیس کہ شد 80 میل سرا انت، تمام پنجاب پر روت، آدنا 304 روپیہ سرکاری ریٹ انت، جبکہ ہمارا مروچی نوکنڈی بازار تک گردگ ایسے 1 کلو ترا 500 روپے یک ہندوی سما با کنگے تائیں۔ عوامی حلقوں نے مطالبہ کیا ہے کہ ضلعی گیس پلانٹ سے گھریلو صارفین کو ایل پی جی کی فراہمی کو مؤثر بنا کر ریلیف دیا جائے۔ وش نیوز، نوکنڈی۔